دردن جو درياء. ٿيندو. باقي سلطان ڇا ٿو چاهي ماسي؟ نماڻي، ڪير پنهنجي گهر جي بربادي چاهي ٿو؟ اسان کي انهن بدنام ڪيو آ، پوء اسان گهٽ ڪنداسون؟ جيڪڏهن نه چاهين ها نه ته اها ڦڏا ڪرين ئي ڪونه ها. جهيڙا تباهي جي لاء ڪونه ٿو ڪيان. عزت سان جيئڻ جو حق ته اسان کي آهي نه؟ ۽ جيڪڏهن عزت سان جيئڻ جو حق کسيندا، پوء ته وڙهنداسين نه؟ پٽ، عزت ان ۾ ناهي ته ماڻهو جهيڙوڪار هجي ۽ سڀ مسڪين ماڻهو خوف ۾ جيڪڏهن ان جي اڳيان هٿ جوڙين ته ڇا اها عزت ٿي وئي؟ ۽ پوء پٺي پويان وتن گاريون ڏيندا. ڪير ٿو چوي پٺي پويان گاريون ٿيون ملن چاچا؟ پٽ، پٺ ورائي ڪنهن به ناهي ڏٺو، پر مان ٿو چوان ته ماڻهو توهان جي پٺيان نيڪيون نٿا ڪن. ائين ته پوء بادشاهن جون به گلائون ٿينديون آهن چاچا. اها ماڻهن جي فطرت آ. فطرت آهي ته ماڻهو بري کي برو ٿا چون ۽ نيڪ کي نيڪ ٿا چون. تڏهن ته چوان ٿو نه، توهان ڪو اهڙو ڪم ڪيو جو ماڻهو پر پٽ توهان جي نيڪي ڪن. پر پريشان نه ٿي. توبه توبه. چاچو ته ويو. ڪا نئين پراڻي خبر ٻڌڻ ۾ آئي اٿئو؟ ادا وڏا اها ڳالهه ئي نه ٻڌ، اهو بادلو بچي ويو. عالم ملم پٽيون ڪرائي گهر وٺي آيو اٿس. اهو به شڪر آهي مالڪ جو، جو خير ٿي ويو. خير ٿي ويو، پر آخر ٻڪر جي ماء ڪيترو خير گهرندي؟ ڇورا، اهو مثال ڀلا انهن تي ڏنوئي يا پاڻ تي؟ ادا مون ائين کڻي ٺوڪيو. باقي ملان کي ڪهڙي خبر مثالن جي. ها ادا سلطان مڙئي ملار ڀاء ٺوڪيو کڻي هن کي مثالن جي ڪهڙي خبر. ابا عالم تون به سڀاڻي ڇيلو ڪوئي صدقو ڪري ڏي بادل جي مٿان الله سائين نئين حياتي ڏني اٿس. جي چاچي. متا ادا متا، چاچي ٻه ٽي رپيا خرچ ڪري توهان کي منهنجا ڇيلو ٿي ڪورايوه. وڏي ٺڳ اٿئو. متان ڇيلي جو سر کڻي. اهو مان ويٺو تاتيان. اهو ڇيلو مان بخاريء ميلي تي کپائيندس. ادا، تنهنجي سر کان وڌيڪ اسان کي اهو ڇيلو ناهي. ها ته پوء ائين ڪيو، صبح جو ڇيلو ڪوئي ٻه پتيون ڪيو. هڪ رکو توهان ۽ هڪڙي ڏيو اسان کي. ها سائين، پوء اهو اسان جو خير به قبول ٿيو آ. اسان ته خير جي نيت ڪنداسين، پوء کڻي ڪير به کائي. جي اها ڳالهه آهي ته صبح جو سڄو ڇيلو ڪوهي، ٺاهي، ٽڪي منهنجي گهر موڪلي ڏيو. توهان جو خير قبول ٿي ويندو. ها سائين، توهان جهڙا ولي آهيو جو اسان توهان ڏي موڪليون. چاچا ڇيلو ڇا، وڏي خيرات ڪنداسين. پر پهريان سلطان وارن سان مان حساب سڌو ڪيان. هتي رکيس. هاڻي ڪئي نه جوانن واري ڳالهه. جي بادل جي پلاند ۾ سلطان کي ليٽائين ٿو، پوء ڇيلو ته ڇا، پر مئارو بگو ڏاند ڪوهين وڏي خيرات ڪجانء. ابا، تون ڇا ٿو سمجهين ته هن گهر ۾ صرف سانوڻ آ؟ نه ابا نه، بادل به هن جو ئي ڀائٽيو آ. ته پوء ڇا پنهنجي چاچي تي ڇڪ نه ڪندو؟ چاچي، چاچا کان ٻه هٿ وڌيڪ منهنجو ڀاء اٿئي. جو موچڙو اٿس جو چپ ڪيون ويٺو آ. نه ته سڄي شهر ۾ داڦ ڪريان لائوڊ تي. هن کي به خبر آ ته ادا پوء ڪر لاهي ڇڏيندو. بابا سائين جو خير. هاڻي مار هي توکي ڇا ٿي ويو؟ بابا سائين اڄ مون کي نه روڪيو. منهنجي اکين تي ڪاري پٽي ٻڌل آهي انتقام جي. نه روڪڻ سان مان بي ادب نه ٿي پوان. اڄ بابا سائين مون کي دل سان اجازت ڏيو ته مان ٻڌايان سلطان کي ته عالم خان اهو درياء آهي جتان وهي اتان وٽ ٺاهي. بابا پنهنجي انهي ڪروڌ تي قابو رک. مان نه ٿو چاهيان ته منهنجي زندگي ۾ هن ڳوٺ جي تباهي جو ڪارڻ تون بنجي وڃ. پر بابا سائين سلطاني ڇڪ ڇڏايو ڪٿان جو انصاف آهي؟ توهان جي امڙي رسي سدائين منهنجي ڳچي ۾ آهي بابا سائين، پر سلطان وارن کي ته ڏانوڻ وجهو نه. حجت ان سان ڪبي آهي جيڪو دل جو دادلو هوندو آهي بابا. جيڪو ٿيو ان کي توکي درگذر ڪرڻو پوندو. ۽ ها مون سلطان وارن کي روڪي ڇڏيو آهي. هاڻي اهي توسان اڳرائي ڪونه ڪندا. پر بابا سائين. بس وڌيڪ بحث نه ڪر بابا. هاڻي ويهه گاڏي ۾ هل اوطاق تي. جيسيتائين تنهنجي سموري ڪاوڙ ختم ڪونه ٿيندي مان توکي اوطاق ڪونه ڇڏيندس. هل بابا هل هل. اچي وئي مصيبت، وتي ٿي اسان جا رشتا ڳوليندي. ڪونج، او ڌيء ڪونج. جي ناني سياڻي. اما، مان تنهنجي امڙ سان هلي ويهان ٿي. منهنجي لاء ته جڳڙو شربت جو ٺاهي اچ. توکي ته خبر آ، بانو بيگم سان ڳالهيون ڪندي ڪندي سج ئي لهي ويندو آ. ناني سياڻي، مان شربت جو جڳ ٺاهي ٿي اچان، پر جي تون اما سان اسان جي رشتي جي ڳالهه ڪئي نه ته پوء. شربت ۾ کنڊ جي جاء تي مرچ ملائي اينديسانء ۽ اما جي ته توکي خبر آهي. جيستائين توکي شربت نه پياريندي ته تو مان هٿ ڪانه ڪڍندي. توبه توبه اڄڪلهه جون ڇوڪريون ته هوش ۾ ئي ناهن. ڪونج ائين نه چئينس ها. نه چوانس ها. اڳ ۾ اسان ٿورا پريشان آهيون جو مٿان وري هيء اچي وئي. ڏي خبر ڦوٽا. جيڪا پڇين. رئيس سان عالم خان ته مليو هوندو. ها بابا، هن وقت به رئيس عالم خان کي اوطاق تي ويهاريو ويٺو اٿئي. ڇا ٿو سمجهين؟ عالم خان پلاند ڪندو يا اسان پنهنجا دوڏا کوليل رکون ۽ هٿيار وڃي گهر رکي ڇڏيون؟ عالم خان ۾ اها ٿوم ئي ڪونه جو توهان کان پلاند ڪري. ڦوٽا، مکڻ هڻڻ جي ڪوشش نه ڪر. اسان ڍيڍي اٺ کي ۽ مهاريء کي چڱي طرح سڃاڻون. عالم خان ۾ ماٺ ڪري ويهڻ واري ٻٽي ئي ڪونهي. اسان اکيون پوري ڇڏيون ۽ هو اسان جي پويان اچي اسان جا گوڏا ئي گوڏا ڪٽي. اڙي توهان جا گوڏا اچي تڏهن ڪٽيندو جڏهن رئيس اڪبر خان هن جي ٽنگن مان ڏانوڻ ڪڍندو نه. انهي جو مقصد ته عالم خان کي رئيس ٿڌو ڪري ڇڏيو آهي. ها سلطان، رئيس اهو نٿو چاهي ته ڪو هن ڳوٺ جو امن خراب ٿئي. ٻڪر جي ماء آخر ڪيسيتائين خير گهرندي؟ ادا، اهو مثال ڪنهن تي ڏنئي؟ ادا مڙئي ٺوڪيومانس. صحيح ته چئي ٿو، جنهن ڳوٺ ۾ توهان جهڙا راڪاس هوندا نه، اتي رئيس اڪبر خان کان امن ڪرائڻ ڏاڍو ڏکيو آ. پوٽا، اسان کي به ڳوٺ ۾ بربادي ڏسڻ جو شوق ناهي، پر عالم اسان جي اچي ڳچي ۾ پيو آ. اسان جي در تي اچي، اچي گلو جي ڳچي ۾ هٿ وڌائين. هن جا ڀاڳ ڀلا هيا جو ان سان گڏ بادل هيو. جيڪڏهن بادل عالم خان سان گڏ نه هجي ها ته لٺ موچڙو نه هلي ها، بندوقن جا منهن کولي ڇڏيون ها. عالم خان جي لاش کي ڪفن به نصيب نه ٿئي ها، پر ڀاڳ ڀلا اٿس جو بچندو ٿو اچي. پرينء جي ياد ستائي ته ڇا ڪريان. ها هن جو پيار رلائي ته ڇا ڪريان. پرينء جي ياد ستائي ته ڇا ڪريان. نه ڄاڻ ته قسمت ۾ اڃا الائي ڪيترا ڏک لکيل آهن. جنهن کي چاهيم اهو ملي نه سگهيو. هاڻي لکڻ جي ليک ۾ الائي ڪير هوندو. جنهن سان باقي ڏکن ڀري زندگي مون کي گذارڻي پوندي. بيهي ويهه، ڇا ٿو سوچين؟ 2 منٽ. اهو ڇا پيو ٿو ڪرين؟ ڇا ٿو ڪيان؟ راب صفا ڪو بيوقوف. ٻئي ڳوٺ ۾ گهڙڻ وارا آهيون. پوء ڇا ٿي پيو استاد؟ اڄ ڇا ٿي پيو؟ صفا ڪو بيوقوف. چريا پاچا اسان جا ڀڳل هوندا ماڪ ۾ ڳوٺ وارا سمجهندا ته چوري ڪري آيا آهن چوري. عزت ٿيندي. هاڻ ڏسين ڇا ٿو اچ پاچا پوء هلي آ. ادا ولهار، هي ڪٿان پيا اچن؟ اجايو هنن کي پاچا ڀڄائڻ جو شوق آ. هل ڙي هاڻي هل ته پاڻ جهڙا سمجهيا اٿئي ڇا؟ بيستو ماڻهو سڌرندو ڪيئن ادا؟ بيستو هوندين تون، اسان معتبر ماڻهو. ڇا چئي ڙي؟ ڏي ته مان توکي سمجهايان ٿو. اي ٿڌ ٿڌ ٿي، اڄ تائين جهڙي مونڊ ناهي. جليس، توکي خبر ناهي؟ گار وڏو زهريلو آهي، جنهن کي چڪ پائي نه ته چيسي ماريس. ادا، ڇڏيس، وڏو جوان آ، هل هاڻي هل. استاد، سٺو جو پير ڊاٺئي، نه ته اڄ بوز وا ڀڃي ڇڏيندا. اڙي، صفا ڪو ڄٽ، توسان ته مان دوستي رکي پڇتايان ٿو. هاڻي اچ ڊڄڻا، عضوا ڀڃنا. ڇا چئي ڙي؟ اجايو موت کنيو ٿا سدا. پٽ عالم جيڪڏهن اجازت ڏين ته راڻا خان جي اوطاق تان پٽ پنهل کي گهر وٺي اچان. پراين درن تي ڇورو هوندو ته اڃا ڀٽڪجي ويندو. پر جي دل سان اجازت ڏين ته مان پنهل پٽ کي وٺي اچان. راڻا جنهن جي ڳچيء ۾ ڪتي وارو پٽو وجهي، ان جي هن در تي ڪا به ضرورت ناهي. منهنجو ٻچو آهي، منهنجي جگر جو ٽڪرو آهي. مان هن کي پرائي درن تي ڌڪا کائڻ لاء ڪونه ڇڏيندس. منهنجي ننڍڙي غلطي جي ڪري ڇا سڄي زندگي اسان هن کي پاڻ کان ڌڪي ڌار ڪري ڇڏيون؟ ائين ڪڏهن به ڪونه ٿيندو. مان پنهنجي ڇوڪري کي وٺي ٿي اچان. جيڪڏهن توهان کي هن جي شڪل نٿي وڻي ته مهرباني ڪري توهان اسان جي گهر جي طرف منهن نه ڪجو. وٺي اچ پنهل کي. پر ان کان پهريان گهر جي ديوار ڏياريو ۽ ان کان پوء توهان سان ماڻهو ماڻهو ختم. پر عالم پٽ. بس چچا بس. آخري فيصلو آهي. ڇا ڪجي؟ ڪير سمجهائي عالم کي؟ ڪير سمجهائي؟ چاچا توهان وڃي سر انهن کي وٺي اچو. ته پوء عالم خان اسان سان کائڻ پيئڻ ڇڏي ڏيندو. ڪجهه به ڪونه ٿيندو چاچا، ڪجهه ڏينهن ڪاوڙ ڪندو، پوء پاڻهي پير تي اچي ويندو. تون عالم خان جي ڪاوڙ کان واقف ناهين. مان سڃاڻان سو مان. ننڍي هوندي کان وڏو ضدي آهي. هڪ ته ڪاوڙ گهٽ ڪندو آ، پر جي ضد تي اچي ته پوء. پوء ڪجهه به نه ٿيندو چاچا، توهان وڃو سوٽ پنهل کي وٺي اچي ادا جي اڳيان بيهاريو. ڪاوڙ ۾ ادا سوٽ کي ٻه ٽي ڌڪ هڻندو، پوء چاچا سڀ گڏجي ڪري سوٽ کي ڇڏائينداسين. ڦٽ ماري ڇڏيندو منهنجي پٽ کي. اسان سوٽ کي بچائينداسين چاچي، اسان. سانوڻ تون وڃ، وڃ اڄ جو اڄ منهنجي پٽ کي وٺي اچ. اڄوڪو ڏينهن صبر ڪر بچل، رات سڀ گڏجي وري زور رکئونس ها. الله ڪندو ته عالم خان راضي ٿيندو. بچل، مان به نٿو چاهيان ته اسان جي وچ ۾ نفرتون پيدا ٿين. سڀاڻي مرڻ کان پوء ادا کي ڪهڙو منهن ڏيکاريندين ته وچان ويرون ڏئي پوء هتي آيو آهين. نه بچل نه، اهو مون کان نه پڄندو. پٽن جي ڪري ڀائٽن کي نه ڇڏيندس. تون به ڇوڪري جي ڳالهه تي ڪاوڙ ڪري هت اچي پهتي آهين. اها به ڪا عقل جي ڳالهه آهي؟ مائي، تنهنجو به هاڻي هوش ۾ ئي ناهي رهيو. وڏي ننڍي سان ته ڪا ڳالهائڻ جي فضيلت ئي نه رهي اٿس. صفا بدتميز ٿي ويو آ. اڄڪلهه سڀ ڇوڪرا هوش مان نڪتا ٿا وتن. هڪ منهنجو ڀاء ٿوري ئي آ. ڪيئن نانا ڪوڙا، مان ڪو غلط پئي چوان؟ سچي آهين مائي سچي آهين. الائي ڪٿان جو واء لڳو آ. اڄڪلهه جو نوجوان نسل اصلي چئي چوڻ مان نڪري ويو آ. اچي مائي، هاڻي وٺ اهي پئسا، ڪاوڙ ڇڏ. ڪاوڙ ڪانهي ڪا، پر هاڻي مان تنهنجو ڪم ڪندس پر توکان مان پئسا ڪونه وٺندس. گهر آيل روزي کي ناني سياڻي نه ٽار نه ٽار، متان قدرت وارو مٿان ڏمرجي نه پوئي، ڪري رپئي رپئي لاء لاچار. وٺ هاڻي. هيڏي ڪر مائي، ڇڏ سياڻيء کي. اڄ سياڻيء جي ڪاوڙ اصلي ڳاٽي تي چڙهي پئي آ. جڏهن مٿو ٺرندس ته پوء. ٺريل آ منهنجو مٿو ٺريل آ. وٺ ڪر پئسا، سياڻيء سان گهڻو سياڻو نه ٿي. خبر ڪانهي ڪم مئا ته مان هان ناني سياڻي، وجهندي آهيان رڌي پڪي ۾ پاڻي. ناني سياڻي، هاڻي اها پوتي ميڙ اٿئي، اسان جو ڪم دل سان ڪجان. بانو بيگم اڳ ۾ ئي اسان جي مٿان سڙيو ويٺي آهي. تون ئي پنهنجي ڪنهن جادو ڦيڻي سان انتر منتر پڙهي ڪو رشتو ڪڍي ڏي. باقي ڳالهه ڳري آ. مائي وسائي، تون هاڻي ڪو الڪو نه ڪر. بانو بيگم کان ان ڇوريء جو سڱ ڪڍڻ منهنجو ڪم آ. تون وڃي ننڊ ڪر. جيڪڏهن ان ڇوريء جو ڪاٿي ٻئي هنڌ به رشتو ٿئي نه ته تون پنهنجا تڪڙ ۾ هوش نه وڃائجانء. ڇو ته اتان رشتو ٽوڙڻ به منهنجو ڪم آ. توکي ته خبر آ، مان هان ناني سياڻي، وجهندي آ رڌي پڪي ۾ پاڻي. وڌيڪ هاڻي توکي ڪانه ٿي چوان. هاڻي الله ڏانهن ۽ تو ڏانهن. تون ڪو الڪو ئي نه ڪر، وڏي سوڙ پائي وڃي سمهي رهه. جڏهن ناني سياڻي اهو پنهنجي بلي ڪم کنيو آ ته توکي ڇا جي ڳڻتي آ؟ ادي وسائي، تون به ائين اويل سويل مڙئي وسندي ڪجانء. اويل سويل نه، سويل سويل وسجانء. ان کان تون ڇٽين. وسڻ ته وسائي جو ڪم آ. تون رڳو سيپٽائي وارو ڪم ڪجان. اري حسين صاحب هوائي فائر ڪري نڪل کي ٿا ڊيڄاريو. ها مون کي تون ڇو روڪيو؟ ڇو روڪي؟ اڄ مان هن کي موت جو منهن ڏيکاريان. ڪهڙي بيوقوفي ڪري رهيو آهين گورام؟ اڳي ئي ادو اڪبر خان انهي تاڙ ۾ آهي ته اسان ڪا نه ڪا غلطي ڪيون ته جيئن هن کي موقعو ملي ته اسان کي ڌڪي تڙي هن ڳوٺ مان ٻاهر ڪڍي. تون پاڻ کي بچائڻ جي بجاء ادي اڪبر کي رستا هٿ سان کولي ٿو ڏين. صفا ڪو ڄٽ آهين بيوقوف. هي ته خبر راڻا خان هي ڦير ڇا جو ٿيو؟ پٽا تو ته اسان ڏي لڙڻ ئي ڇڏي ڏنو آ. سو سوچيوسين ته اسان پاڻ قدم ڀري تنهنجي ٻنيء تي اچون. سو آيا آهيون. آيا آهيو ته اکين تي. مون کي توهان سان ڪاوڙ ڪونهي، پر يار وقت ملي ئي ڪونه ٿو. پر اهو ته ٻڌايو، رئيس جي زمين تي اچڻ ته خير ۾ ٿيو آهي نه؟ ڦوٽا خان توکان اهو ئي پڇڻ ته آيا آهيون ته اڃا ممڻ ڇو نه مچايو اٿئي ڦوٽا؟ راڻا خان، اهڙو ماحول جڙي اچي ته ممڻ به مچايون. توکي ته خبر آهي ڪمدار ڦوٽو هڻندو آ اهڙو سوٽو، پوء ڌڪ لڳي يا نه. ڦوٽا، اسان ٻڌو آ ته سلطان وارن عالم خان واري ڀاء بادل جو آپريشن ڪري ڦٽو ڪري ڇڏيو آ ۽ تون ٿو چوين ته اهڙو موقعو ئي ناهي مليو. گهرام، تون نه سمجهندين. توکي خبر آهي ته عالم خان جي واڳ اڪبر خان جي هٿ ۾ آهي ۽ رئيس ان واڳ کي ٽنگيون ويٺو آهي. رئيس هٿ ڪڍيس ئي ڪونه ٿو ته عالم خان سامونڊي گهوڙي وانگر هوا ۾ ڪيئن اڏري. پر مون کي هڪڙي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته ادا اڪبر خان جي پيرن ۾ اهو عالم خان آخر. ڪهڙي مطلب جي لاء ڪريو پيو آ؟ ان مطلب جي ته مون کي به خبر ناهي راڻا خان ته عالم خان رئيس جي غلامي ڇو پيو ڪري. ها باقي عالم خان ۽ اڪبر خان جي وچ ۾ جيڪڏهن نفرت جي دونهين دکي نه ته هن ڳوٺ ۾ اهڙا ته ممڻ مچندا ۽ هي سڄو ڳوٺ قبرستان بڻجي ويندو. ۽ جيڪڏهن تون اهو سڀ ڪجهه چاهين ٿو، اڪبر خان ۽ عالم خان جي وچ ۾ نفرت جي دونهين دکاء. اها دونهين ته مان ڪڏهن جي دکائي چڪو آهيان پوٽا. بس هاڻي انهي دونهينء کي هڪڙي ڦوڪ ڏئي مچ مچائڻو آهي. ۽ دونهينء کي ڦوڪ هڻڻ ڏيندس. پيار ڪري ٿو دريا. تنهنجي عزت ايڏي ۾ آ ته هتان چپ چاپ هليو وڃ. هن پنهنجي بلونگڙن کي سمجهائي ڇڏ. جي وري ڪا اها حرڪت ڪيو ۽ مون پٺيان فائر ڪيم ته هن ٻنهي جا لاش مان سڃاڻپ جي قابل نه ڇڏيندس. عالم خان! پاڻ سڏائن مڙس هٿيلا، پاڻ سڏائن. هي پٿر جا ماڻهو انسان جي وحشت جو منظر جي ڏيکارين ٿا، رشتن کي رلائين ٿا. هي پٿر جا ماڻهو انسان جي وحشت جو منظر جي ڏيکارين ٿا، رشتن کي رلائين ٿا. هي پٿر جا ماڻهو. پنهنجن جي ڪئي آهي جن رت روئاريو آ، پنهنجن جي ڪئي آهي جن رت روئاريو آ، ڪو سڏڙو سڻي ئي نٿو، هر هر مون پڪاريو آ. ڪو سڏڙو سڻي ئي نٿو، هر هر مون پڪاريو آ. هي پٿر.